حسین دے حاضر صاحب در تے ونڄݨا پوسی۔ سب کجھ میرے علی دا گھرانہ لٹیج ڳئے، شہید تھی ڳئے سب کجھ۔ ہتھ چا کے اپݨے مرشد کوں داد ݙیو۔ عرشاں فرشاں ذکر حسین دا جاری ہے، واہ حسین اسلام دی ٻیڑی تاری ہے۔ رت رنیاں دیواراں شہر مدینے دیاں، رت رنیاں دیواراں شہر مدینے دیاں، جئیں ویلے فرمائی میرے پیر تیاری ہے۔ عرشاں فرشاں ذکر حسین دا جاری ہے، واہ حسین اسلام دی ٻیڑی تاری ہے۔ آخری شعر۔ واہ واہ۔ آخری شعر۔ حاضر صاحب، جیندی قیمت پوری دنیا ہی کائنی شعر دی۔ اڄ قرآن دے قاری قرآن پڑھدے، بریلوی، دیوبندی، شیعہ، اہل حدیث، کوئی منبر تے قرآن پڑھدے، کوئی مصلے تے قرآن پڑھدے، کوئی سٹیج تے قرآن پڑھدے۔ کربلا دے قاری کیویں قرآن پڑھیا؟ آخری شعر۔ اللہ اساں ساریاں دی بخشش فرماوے، بھائی ذوالفقار دی بخشش فرماوے۔ کون حسین ہے؟ اساں حسین پیر دے نقش قدم تے کیویں چلݨے؟ عاشقاں دے عرشاں فرشاں ذکر حسین دا جاری ہے، عرشاں فرشاں ذکر حسین دا جاری ہے، واہ حسین اسلام دی ٻیڑی تاری ہے۔ حسن قرات دی محفل سانگ دے منبر تے، حسن قرات دی محفل سانگ دے منبر تے، حسن قرات دی محفل سانگ دے منبر تے، کوفی ہن حیران کتھوں دا قاری ہے، کوفی ہن حیران کتھوں دا قاری ہے، کوفی ہن حیران کتھوں دا قاری ہے۔ عرشاں فرشاں ذکر حسین دا جاری ہے۔ دے بعد میں ݙکھاواں شعبہ جیڑھا فوت تھئے نا ذوالفقار علاݨی، اوندے پتر تصویر۔ اے تمام دوست جیڑھے ہن، ساݙی غمی دے وچ شریک تھئن، تشریف گھن آئن، جنازے دے اندر یا قل خوانی دے اندر، اساں تمام لوکاں دا تہہ دلی نال شکریہ ادا کریندے ہیں۔ اور اڄ جلسہ ہے جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم، نظر خان کلاچی دے کول ریلوے لائن دے اُتے شفیع آباد دے لمے پاسوں، اور اوندے وچ لنگر دا انتظام بھی ہے، اور خصوصی خطاب انہاں حضرت حبیب اللہ حسنی صاحب دا ہے، باقی نعت خوان حضرات بھی کافی ہوسن۔ ترلا میں کیتی پیا ہاں۔ ٻہہ ونڄو سوہݨا، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ اشرف خان، ٻہہ ونڄو سوہݨا، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، وقت سکون دے نال جیڑھا آسی پرو۔ آمین۔ او ٻیٹھے وچ چھوڑا پٹکے والا، لیکن نہیں پیا نظردا صحیح یار۔ عوام جیڑھی کھڑی ہے، کوئی ڈھک کے کھڑ ڳئی، ہٹدی نہیں، ہٹسی تاں پتہ لڳسی۔ ہاں، ہٹدا پیا۔ باقی چاہ کنی ویسی تے تاں او ٻیٹھے۔ چھوٹا جیہاں، اللہ تعالیٰ صبر ݙے۔ چاہ ݙے، چھوہر جیڑھے کھڑے نے، چاہ ݙے، اوہ گھن ونڄن فروٹ۔ کھڑ حالت ہی کونے پچھے چھوڑنے والا۔ اے دوستو، جیڑھا دوست مل گھنسی، اللہ ٻئے کوں موقع ݙیسی، مہربانی ہوسی۔ اور میں بزرگاں کوں گزارش کریساں، تساں کھڑے تھی ویسو، اٹھی کھڑسو، ماشاءاللہ۔ زیادہ تعداد وچ ذوالفقار دے دوست تشریف فرما ہن۔ میں انشاءاللہ ہر دوست کوں ملݨ دا موقع ݙیسوں، مہربانی ہوسی۔ آمین۔ بزرگو، تساں اٹھی کھڑسو، ماشاءاللہ۔ رشید، ایکوں چا کے تے رکھ حالے عوام کوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ ایندی عمراں دراز کرے، اللہ اوکوں بخشے۔ آمین۔ ماشاءاللہ۔ اے دوستو، سبحان اللہ، واہ میرے مالک تیݙے رکھ رکھ۔ مل کے ٻہہ دوست۔